دم باش خواندکار نیجا ایروژی میوانه یکن جوانی هفته 11 یه دیروک میبوره پار بکن وانه ام ایرو وانه هفته و هشته امپراتوریا ساسانی یعنی بحث امپراتوریا ساسانی بکن یا گو دما دست و 26 تا 65 و یکی پیشتی زاینی مدورد بحث برخدانا مانی و سردانا مزدکشی بکن. پیشید شهرستانیا امپراتوریا ساسانی. امپراتوریا ساسانی دستارداری امپراتوریا ساسانی شو دست بکر به دشیر یکم سدو 26 ده به کشور و پفتونه به پارتیان خاندان پارتی او دستارداری خاندان پارتی خز دستی خواده دسدو 28 ده شو سینوری دستارداری امپراتوریا ساسانی ایران عراق افغانستان و افغانستان و پاکستان و کردستان و قفقاسیا جی و بشن جی آسیا نابین نواخوا دیگر شو دمک جی تاگیا مصر و سوریه جی اردشیر یکم به پارتان کت شر و پفچونی ده دورد آلیکاری جه ایران کردان خواست و جه پرسان خواست به دوان آلیکاریان شوال لدیجی ایران ارشکایی خاندانا پارتی بار کت شر و پفچونی و شوال دوی دمیده شوال شرکی مزن شری مزن بنابرا روم و پارتان چه دبون دوی شری ده گل روم گلک خاکا گلک جخاکا پارتان مربون و ایدی خاندان پارتی ضعیف بو اوجی بو صدام گو ساسانی خب هیز بکن و دست دین سر خاندان پارتی شو ایدی شو اردشیر هیزا خو پرتردکی وکس سینوری خبر فرادکی دما شابور دیجی شابوری کم گاوین پیش به امپراتوریت هات آویتن بابا کنا سازمانیه که دستارداری دور دیجی گاوا کردن یا بهز هات آویتن به راگهاندنا اولا زردشتی وکه اولا که فرمی هات پجراند دوی شو شابور دما شابور ده دستارداریا ساسانیا پرانیایی که دست راهبین زردشتی یگو لگوری برجواندی خواه لگوری برجواندی دستارداریا خواه کار دکرم و شو شابور هدیدی جکریارین وان راهبا پر عاج دبو و کد ناو کوکیان ناو بوان ره و هدی خبر به مانی نزی مانی دکر و هشت گومانی برحتی دناوا امپراتوریا ساسانی کار بکه و بیردوزیا خوشی بلا بکه و دوی دمیجی شابور تکریه خود به جوانجر چکر دانستنده موار چکر و شخواه اوه بوجه شابور دوی دمیده گلک دستکتی به دست امپراتوریا ساسانی گرد امپراتوریا ساسانی هیتل پیش کرد آخای بیتر فربو دما شابور خواه باجار آوا کرن هنک باجار آوا کرن شپاش بو هنک دیلگرتی روم جی خستن ناوان باجار آده وام جی کر جی و ناوی وان کر فی شابور
ev bacanan navê wan ji xwe ji navê wî dihat navê Şabûr. Bi piştî Şabûr xwe dema Behramê Awil. Dema Behramê Awil jî xwe di dema wî de hêdî xwe İmparatoriya Sasanî lawaz dibû, Rûm ketin nava xwe Sasaniya de gelek herêm ji Sasaniya stendin û ji Behramê Awil ta Hirmûzê yekem ev Sasanî di nava Qersiyê de bûn ta Hirmûzê duyem hat ew jî hêdî hineka ji destê Rûmiya derxist hekî hêzbûna İmparatoriya Sasanî vegeran lê dema herî bihêz ya İmparatoriya Sasanî dema Behramê pêncemîn de. Dema Behramê pêncemîn de Sasanî xwe pir bihêz kirin, sînorê xwe berfirehtir kirin û gelek ax ji Roma stendin û ketin nava şer û pevçûnê pir mezin Romayê û bi ser diketin. Lê piştî Behramê pêncemîn jî hêdî İmparatoriya Sasanî ber bi qezbûnê çû ji ber got împaratorê li pişt wî dihatin piraniya wan dihatin guhertin ji ber sedemên şerê navxweyî derbel wan çêdibûn, derbe enqîlab wan çêdibûn, bêbextî wan çêdibûn. Ev bû sedemên qelsiya hêza İmparatoriya Sasanî û hino ev împaratorî ber bi qezbûnê çû û serhêdar gelek lê çêbû ta ber împaratorî hat hilweşandin. Piştî me İmparatoriya Sasanî ji xwe nas kir bê çawa ava bû çawa desthilatdariya wî çawa xwerd bû, çawa qerz bû, zeyîf bû. Em ji xwe serhêdana manî jî li dijî berxwedana manî li dijî desthilatdariya Sasaniya çêbû. Ji xwe dema berî manî werê ji xwe di dema desthilatdariya Sasanî wek dema xwe xurt de jî rahibên dema ola zerdeştî belav û bi xurtî û girsayî rahibên macî yê got rahibên zerdeştiyê bûn, ola zerdeştî van rahiban tim û dayîm li gorî bercewendiyê xwe ji bo desthilatdariyê têxin destê xwe de ji bo împaratoriyê xurt bikin, li gorî xwe dişuxulîn, ji gorî xwe kar dikirin û xwe xur dikirin, bûn bihêz û ji ber got di karekî dişuxulîn karê danheva berhemên zerdeştî û danhev ji xwe amadekirina wê ji xwe li gorî bercewendiyê desthilatdariyê karkirin û desthilatdariya Sasanî hîn û hîn xurttirkirin. Lê bi derketina manî de wek hejekê li İmparatoriya Sasanî çêbû rahibên zerdeştî hêdî ketin nava qeleqê de manîtî hêdî bela dibe li berî çewsandin û tarîtiya got rahibên zerdeştî bi kar danîn li dijî civaka Sasanî İmparatoriya Sasanî. Ji xwe belavbûna wê pêşketina fikr û ramanê manî li nav civaka Kurdî helwestê civakî hatin guhertin di sed sala sêyem de û manî belav bû li Kurdistanê ta li seranserî Kurdistanê belav bû ji xwe sînorê wê ji derbas kirin. Manî pêşketina wê wek olekê û wek tevgerek civakî hat naskirin, dijî
نافند پرستیه دیجی شو پیشکتنا جواکی و چاندی شو مانی کمنشوپیا مانی خو دسپیگی دیجی خود دا سر بنگاه وی کمنشوپی سر میترا و سر کمنشوپیا دوالیزم زردشتی دورده اف فلسفه مانی بلا کر روجلات و روجاوا لسر وی بنگهی هری مهم د فلسفه زمانی ده شوه یا هری بالکش شر بنابرا باشی و خرابیه ده و شوه هری بربچاو و جبروها قالك ديروغناسا لسر ماني دقوته دوالیزمی یعنی مثلا تم بحثا مثلا شر دنابرا باشي ونباشي خير وشر ذكر پر شوية فلسفاوي و دنابا قد مثلا سنجي بوزي اخلاقي بوزي ونرخن خريستيانا دنابا قد حوان يعني أبانا جيبون قش جير وك ريجزين بكارتاني شوية أف بالفرعونا رامياريا وبيردوزيا آدماني بيكاني أف بالفرعون لروجلات وروجاوا وسانسري إمبراطورية ساساني بلا دبو هدي إمبراطورية ساساني بدجيوه بجراني بهوفيتي دجيوه سكني مج وي هوفيتي وان كونكجيا و امبراطوريا و مانيتي بلابونا يجلكي و بوا وك اولا خريستياني بوا جهاني جي شبا جلك ديوغنازي بيجن فكر راماني ماني بلابون لجلك جهانجي و لي هذا هوفيتيا دجي ماني و مانيتيه هشت جو هدي مانيتي بكافي و هي زاوي بشكينن و شوى ديار بو بكشتنا ماني لسدستي راهبين و بسلادار لإمبراطورية ساساني بيشتي جو برخدانا ماني ناسكر وجي فكر وفلسفياوي في وانيب داوود كن يعني برسي نرخانديجي چار سر بكن برسي نرخاندي روبلا سيو ششانده برسا مي كمين برفرهبون وبلاغونا امبراطوريا ساساني راغا بكن يعني جهه امبراطوريا ساساني جو جهابويه كتبوا بندستي امبراطورية ساساني و همي بحث بكن سينوري امبراطورية ساساني جي إيران عراق أرمنستان وأفغانستان باكستان كردستان وقفقاسيا وبشك آسيا الناوي بيقدام وده كشفا جيابو سوري ومصريج هذا برسوا برسا يكم برفرعبون وبلاغونا امبراطورية ساساني مقول سينوري إيران عراق أرمنستان أفغانستان باكستان وكردستان وقفقاسيا وبشك آسيا ناوين بيقداد ودمك يجي شوية جيابو سوريا ومصري برسامي دويم چهشت جو باوريا زردش جري ري دركيفن شوية وقت مقوج بر كريارين راهبين زردشتي كريارين جو راهبين زردشتي ذكرن ين جول اول غوري
برجوندی خو و برجوندی دستلاتداری ساسانی کارتان برسواوی امیدی دوباره بکن جبر کریار راهب زردشتی ینگو اول لگوری برجوندی خو و برجوندی دستلاتداری ساسانی کارتان پرسا سیم ریگزین فلسفه مانی راوه بکن وقت ما جو ریگزین سنجه یین بودیزمی و هنگ جی نرخ خریستیانی دهوان ما جو سنج و خلاقی بودیزمی و نرخ و مبادئ خریستیانا دناوا خود دهوان و دوان ده هری بر بچاف شری دنابرا باشی و نباش و خرابیه ده ریگزه فلسفه مانی بود فلسفه مانی خو دسپیر کجان کونه شوکی وقت ما گو مانیتی خو دسپیر کونه شوکیا میترا و دوالیزما زردشتی خو دسپیر کونه شوکیا میترا و دوالیزما زردشتی دفرد ما پرسی خوین خانجی چهار سکر موانا خواب داوی کرد ببینید خوشیدم